السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ٹھیک ہے؟ ساݙے تے چینل غلام یاسر سنجرانی۔ سر، تساں ساتھ ساتھ سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو۔ اور اڄ تساں ݙیہدے پئے ساݙی ویڈیو، اور اتنا ݙینہہ تھی ڳئن، ترے تے چار ݙینہہ تھی ڳئن سر، میں ویڈیو نہیں چا سڳیا، نہیں بݨا سڳیا سر اپݨی ویڈیو۔ اور میں کجھ نا طبیعت صحیح کائنا ہے میری۔ اور میں اڄ گاؤں اچ پہنچ چکا ہاں، ناصر سنجرانی کولوں۔ ناصر سنجرانی کوں میں سݙوایا، یار مہربانی کر، سنگت کوں یاد کریندی پئی۔ سر، سنگت کوں کوئی ݙوہڑا تھوڑا سݨوا، سنگت یاد کریندی پئی، آ جا۔ تے ناصر سنجرانی صاحب، تھوڑا آ جاؤ، سنگت کوں یاد کریندی پئی سر، سنگت کوں ٹائم ݙیسو۔ او، ناصر سنجرانی صاحب، ڳالھ کرو سائیں، ناصر سنجرانی آ ڳیا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے دوستو، بھراؤ، عزیزو؟ سارے کوں سلام تھی ڳیا۔ سارے بھراواں کوں میݙے تے پہلوں سائیں حضرت السلام ہووے سائیں۔ سلام توں بعد ݙوہڑا پیش خدمت۔ میݙا رب اکبر، سݨ عرض میݙی، جے حق ہے ݙے دلدار میکوں، جیویں آپ ملا ہئیں عرشاں تے، اونویں گھر سݙوا ݙے یار میکوں۔ جے اے بے وسی گستاخی ہے، عزرائیل کوں پٹھ ݙے مار میکوں۔ ایں پھل دی چاہت عجیب تھیسی، جݙاں آجو بن قریب تھیسی۔ تھیندا تاں پئے حیاتی ہوویسی، خدا ڄاݨے کیندے نصیب تھیسی۔ میݙا رب سئیاں کجھ ترس تاں کر، میݙے روندے ݙیکھ کے نینے۔ ساری دنیا خوش پئی وسدی اے، نئیں آندا دل کوں چین اے۔ توں آپ تاں عرش تے مل گھندیں، ساݙے پیار تے لائے نی بین اے۔ مقبول کوں وچھڑا یار ملا، ہے واسطہ حسن حسین اے۔ پھل دشمن دا بارا لڳدے، زخم تے آن انگارا لڳدے۔ جیڑھا پتھر ڈھول مریندے، رب دی قسم پیارا لڳدے۔ ولا نی لاوݨی دل کہیں دے نال، ولا نی لاوݨی دل کہیں دے نال۔ میݙی توبہ میݙی زاری، میݙی توبہ میݙی زاری، میݙی یار مجال، ولا نی لاوݨی دل کہیں دے نال، ولا نی لاوݨی دل کہیں دے نال۔ ساݙے چلدیاں پکیاں اکھاں نے، غیراں نال توں جڑ جڑ ٻانہیں۔ ساݙے چلدیاں پکیاں اکھاں نے، غیراں نال توں جڑ جڑ ٻانہیں، غیراں نال توں جڑ جڑ ٻانہیں۔ ساکوں ہݨ تاں طعنے ݙیندن نکڑے نکڑے ٻال، ولا نی لاوݨی دل کہیں دے نال، ولا نی لاوݨی دل کہیں دے نال۔ ویری گڈ، مہربانی ہوسی، اڳاں فالو کر چھوڑائے۔ تے چینل کوں سر کرنا، سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو اور ناصر سنجرانی سر welcome کریں جناب۔ اوکے۔